بسم الله الرحمن الرحيم. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون. قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. قال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون. وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون. मज़मून दुनिया की नेमतों में मोमिन और काफिर दोनों शरीक हैं, लेकिन आखिरत में सिर्फ मोमिन उसके मुस्तहिक होंगे। दूसरे, कौन कौन सी चीज़ें हराम हैं। तीसरे, ये दुनिया दारुल अमल है। मतलब अल्लाह ने दुनिया की सारी जीनतें और पाकीज़ा चीज़ें बंदों ही के लिए पैदा की हैं। इसके असल मुस्तहिक तो सिर्फ मोमिन बंदे हैं, लेकिन दुनिया का निज़ाम चूँकि आजमाइश की मोहल्लत है, इसलिए यहाँ की नेमतें मोमिन और काफिर दोनों में तक़सीम होती रहती हैं। और आखिरत में जिसका निज़ाम खालिस हक़ की बुनियाद पर होगा,
اس لیے عام آرائش اور رزق طیب کے مستحق صرف مؤمن بندے ہوں گے۔ اللہ نے جو چیزیں حرام کی ہیں وہ یہ ہیں: پہلی، بے شرمی کے کام، خواہ کھلے ہوں یا چھپے ہوئے۔ دوسری، بندگی کی حد سے نکل کر خود مختارانہ رویہ اختیار کرنا۔ تیسری، اللہ کے ساتھ کسی کو شریک کرنا۔ چوتھی، اللہ کے نام پر ایسی بات کہنا جو حقیقت میں اس نے نہ کہی ہو۔ ہر قوم کے لیے مہلت عمل کی ایک مدت مقرر ہے۔ جب کسی قوم کی مہلت کی مدت ختم ہو جاتی ہے تو گھڑی بھر کی تاخیر یا تقدیم نہیں ہوتی۔ اس لیے اے بنی آدم، ہمارے رسول تمہیں ہمارے جو احکام سناتے ہیں ان کی نافرمانی سے بچو۔ اگر اصلاح کر لو گے تو کوئی رنج و خوف نہ ہوگا، لیکن جو لوگ رسولوں کو جھٹلائیں گے وہ جہنم میں ڈالے جائیں گے۔ تو اس وقت ہر گروہ اپنے پیش رو گروہ پر لعنت کرے گا، لیکن سب ہی اپنی اپنی کمائی کے نتیجے میں عذاب کا مزہ چکھیں گے۔